اهلا وسهلا مرحبا بكم مره اخرى مع متزايد. الفيديو دو ريفيزيون تاع اليوم باش نشوفوا مع بعضنا لي ليميت نتاع اللوغاريتم. نعملوا بور كومونسي ان بتي رابيل كور. En fait نحطوا في بالنا اللي فما 5 ليميت à retenir pour commencer. الاولانيه تعرفوها بيان سور ليميت في 0 بلس نتاع ln de x est égal à moins l'infini. Bien sûr limite في البلس l'infini نتاع ln de x est égal à plus l'infini. 0 plus ou le plus l'infini كما نعرفوا اللوغاريتم il est défini على 0 ou vers plus l'infini. Donc du coup هذوما لي ليميت au borne نتاع اللوغاريتم. باهي جمارة يسرح له نحطوها في بالنا اللي لي كات ليميت اللي عندي زوز عندي في 0 بلس وعندي زوز في البلس لانفيني. باهي دونك هذوما سي ديجا شفناهم زوز هذوما تو. دونك واحده في 0 بلس تقول لك ليميت نتاع اكس ln دو اكس est égal à 0. الان والام دو زونتيي ناتوريل معناها ان كاو عندي اكس كاري ln دو على بويسونس 5 دو اكس ça reste toujours égal à 0. وكيف كيف زاد لو كان عندي ln على بويسونس m دو اكس sur x à la puissance n, limite de plus l'infini est égal à 0, sous-entendu, بطبيعة الحال, il y a m ou n, deux entiers naturels non nuls. B. Une dernière limite, اللي هي تحكي على الليميت نتاع اللوغاريتم في البوان 1. بون اما عند لازم تلقاها sous une certaine forme اللي هي ln de x sur x moins 1 est égal à 1. d'ailleurs هذه لو كان تحاول باش تحسبها دونك ديريكتومون دونك اذا باش تعوض بال 1 ln de 1 كيما نعرفوا صفر و 1 moins 1 صفر تلقى روحك 0 sur 0 forme indéterminée. donc grâce à cette formule on n'a pas à chercher à se débarrasser de la forme indéterminée étant donné que formule موجوده عندنا الحق باش نستعملوها في الكور. très bien. B. donc bien sûr فما un certain bagage لازم يكون عند اي تلميذ باش يعدي البكالوريا. je le rappelle نعملوا un petit rafraîchissement de mémoire. عندي 4 فورم indéterminés نشدوهم ونردوا بينا ننساهم على خاطر من غيرهم هما ما نجموش نحسبوا ليميت. دونك الاولانيه 0 sur 0 نعرفوها بالكدا l'infini sur l'infini l'infini moins l'infini و 0 fois l'infini. تنزيدوا نشوفوا مع بعضنا اكثر في لي زابليكاسيون باش تزيدوا تستوعبوهم اكثر. notez bien زاد كيف كيف les constantes على l'infini est égal à 0. donc astuce يسرح له نعطيها ديما لتلامذتي نقول لهم سي كوم سي باش تقسم خبز على شعب الصين. دونك الكونستانت هي الخبز باش تقسم على شعب الصين. دونك ديكو كل واحد باش يصح له ميم با معناها فتفت. دونك ابريوري دونك نقمروا بها constante sur l'infini est égal à 0 هي بيدها. دونك اذا جانفيرس جو بيرموت البلايص نتاع l'infini و 0 نلقى اون دوزيام فورمول زاد كيف كيف معناها فريمون تري اسينسيال لازم ديما معناها في بالنا constante sur 0 est égal à l'infini. اما تبقى لهنا زايد ان بتي ديتاي اللي هو الريغل دو سيني. دونك ار اس نقصد بها دونك ريغل دو سين لازم نعرف السيني نتاع الكونستانت ولازم نعرف السيني نتاع 0 لازم نعرفوا 0 بلس ولا 0 موان. دونك النتيجه بالطبيعه دونك l'infini plus ولا moins tout dépend انت والسيني نتاع هذوما زوز. دونك كيما نعرفوا بوزيتيف سور بوزيتيف دونك ايغال بوزيتيف بوزيتيف سور نيجاتيف ainsi de suite. B. الليميت توا دي فونكسيون كومبوزي. cette fameuse partie اللي هي a priori donc تصعب شويه على برشا تلامذه alors que هي سهله على الاخر على الاخر على الاخر. دونك نجيو نكتشفوها مع بعضنا. d'ailleurs ما جي با فولو معناها écrire la chose باش نكتشفوها مع بعضنا. دونك astuce ياسر براتيك زاد نعطيها لتلامذتي شنو نقول لهم ليميت لوغ x tend vers a de g de x est égal b هذه فونكسيون g وهذه اون فونكسيون f والليميت لوغ x tend vers b de f de x est égal à c. b c'est comme si je vais faire Tunis Sfax Sfax Djerba. donc je peux faire directement Tunis Djerba معناها لهنا l'intermédiaire هو شنو هو البي. donc a priori donc comment on doit faire سهله ياسر الحكايه. on va l'exemple هو بيد ولا اي اكزامبل اخر تونس سوسه سوسه دونك حمامات ولا تونس حمامات حمامات سوسه نجم دونك ديريكتومون نعمل تونس دونك سوسه. كيفاش نعمل دونك ليميت لوغ x tend vers a بطبيعه الحال جي دو اكس هذايا جو في دونك لا ميتر في بلاصه الاكس هذايا. دونك دايوغ لو نوم تاع théorème le dit donc limite de fonction composée. donc باش تكون fonction في وسط fonction g de x هذه elle va prendre la place de x ici. donc de f de g de x est égal à quoi donc le b donc s'envole وتقعدي est égal à c. واضح. دونك تونس حمامات حمامات سوسه جو بو فير تونس سوسه ديريكتومون جماعه يسرح لهم نشدوا بها دونك لا شوز. توا on va attaquer une petite application باش تخلوا لنا باش نفهموا une petite partie donc من الكلام اللي حكيناه توا. باهي donc a priori في l'application هذيا on nous demande de calculer donc les limites suivantes. باهي نبدا بالليميت الاولاني. دونك عندي ليميت في البلس انفيني نتاع ln كاري دو x sur x كوب. الحكايه بسيطه برشا. دونك ما نصعبش على روحي نرجع ديما الكور نتاعي. عندي 5 فورمول bien sûr هذه واضح جدا اللي هي elle répond à la question. donc الام نتاعي قداش s'il vous plaît. donc نلاحظ اللي الام نتاعي لهنا en fait هو 2 فوالا. دونك الليميت نتاعي وين في البلس انفيني والكوب نتاعي لهنا x au cube. donc
la puissance نتاعي لهنا n هي 3. Donc application directe d'une formule du cours, donc النتيجة باش تكون بطبيعة الحال 0. C'est très facile quand vous le constatez. Ben, تابعوني مليح تاو. La deuxième limite تاو. Limite في 0 plus نتاع شنو؟ نتاع x à la puissance 5 ln de x à la puissance 7. هذه كما تلاحظوا في الفورمول نتاعنا بلوتو دونك البويسونس على لين دونك في الكا هذا كيف بويسونس على لين هنا بويسونس على لين دونك جو بو ابليكي ما فورمول دونك لهنا بطبيعه الحال x à puissance 5 ln à la puissance 7 وين نخدم في 0 بلس دونك فما دو فورمول في 0 بلس اني هي كي ريبون على كيستيون بالطبيعه الثانيه دونك لهنا x à la puissance 5 ln à la puissance 7 de x 5 هي بيدها دونك ال n والm تاعي هو 7 donc c'est une application du cours donc le résultat est bien égal à 0. نشوفوا من بعضنا توا الليميت الثالثه. اش عندنا لهنا؟ عندنا ليميت في 0 بلس نتاع موان 2 سور اكس ال ان دو اكس. باهي بطبيعه الحال اكس ال ان دو اكس ليميت نتاعها في 0 بلس، شفنا اللي فيها بيان سور دونك شنو فورمول، دونك ليميت نتاعها ايكال 0 ان ايكال 1 ام ايكال 1 كا بارتيكولي دونك من الفورمول هذه دونك ايت ايكال 0. دونك اش عندي لهنا؟ moins 2 sur 1 0 بالطبيعه constante sur 0 لهنا ردوا بالنا on fait très attention ça nous rappelle cette formule donc intuitivement لازمنا نخمموا directement في الفورمول هذه دونك اللي هي constante sur 0 est égale à l'infini. بقى لازمني نعرف دونك pour appliquer الريغل دو سيني هذه لازم نعرف السيني نتاع 0 اللي من الوسط. باهي برشا تلامذه لهنا يحصلوا دونك يمشي بينهم اللي هذه c'est un 0 plus. Faites très attention, on va faire un petit rappel court de fonction logarithme باش نشوفوا السيني نتاعها ما بين 0 و 1 اللي هو ديما نيجاتيف واللي هي تولي بوزيتيف من بعد ال 1 c'est-à-dire sur un intervalle 1 plus infini. Donc وباش نكتشفوا مع بعضنا اللي x ln de x لهنا nous donne un 0 moins donc au voisinage de 0 plus. Donc allez-y ensemble. Donc ركزوا معايا مليح. باهي دونك ش عندي نعرفوا مليح اللي لا فونكسيون ln de x كفونكسيون à x j'associe donc ln de x هذيا est définie وين est définie comme vous le savez très bien donc sur l'intervalle 0 ouvert plus l'infini. Cette fonction c'est-à-dire on va l'appeler f est dérivable continu dérivable si vous voulez. Bien sûr في البكالوريا faites très attention ما عنيش الحق نكتبوا سي تحت دو زوزوسترا دي تحت زوزوسترا donc on l'écrit en toutes lettres au mot rédaction faites très attention sur 0 plus l'infini. On va essayer de dresser excusez-moi son tableau de variation ensemble. Ben. Donc pour cela donc il faut calculer sa dérivée كيما نعرفوا la dérivée نتاع ln de x c'est 1 sur x فرصه باش نذكروا احنا في فيديو دو ريفيزيون دونك هيك نذكروا le max possible donc بالدرس نتاع اللوغاريتم donc 1 sur x انا وين نخدم على 0 plus infini c'est strictement positif donc والفونكسيون نتاعي donc elle est définie وين بطبيعه الحال هذه f prime de x donc elle est définie sur 0 plus infini لهنا deux barres على خاطر ln n'est pas définie en 0 donc dérivée نتاعها شبيها elle est positive voilà وهذا donc le f de x نتاعي donc ma fonction elle est croissante هذا بطبيعه لهنا plus l'infini comme vous le savez très bien déjà grâce à ces deux formules donc limite fait 0 plus نتاع ln de x à moins l'infini donc je vais noter ça ou limite fait le plus l'infini نتاع ln de x est plus l'infini. Ben, je prends quand même une autre couleur pour mentionner qui maintenant ln de 1 ou 0. Bien sûr, donc le baccalauréat faites très attention, on n'a pas le droit de faire ce que je suis en train de faire. Avec force comme tout juste باش نفسر. Je dis bien rien que باش نفسر لكم. Donc l'image نتاع ال 1 قد ايه كيما نعرفوا هي 0 donc du coup لهنا اللوغاريتم نتاعي pour donc x ما بين donc 0 و 1 كي يبدا الاكس ما بين 0 و 1 donc f de x اللي هو donc ln de x نتاعي شبيه il est négatif على خاطر f de x اللي هو ln ما بين moins l'infini و 0 alors que كي يبدا الاكس ما بين 1 plus l'infini donc il est positif. Donc faites très attention بالطبيعه كيما قلت ونعاود نقول وردوا بالكم يعيشكم راهو ما عنديش الحق نعمل دو تيل شوز سيتادير نحط 1 هكا نحط نيجاتيف هنا بوزيتيف je l'ai fait rien que pour vous expliquer et vous faciliter donc la chose. باهي دونك شنو نلاحظوا لا فونكسيون لوغاريتم دونك ليف دو اكس نتاعنا اللوغاريتم شبيه il est négatif ما بين 0 و 1 دونك انا وين نخدم لهنا انا وين je suis au voisinage de 0 plus donc à droite de 0 donc ما بين 0 و 1 donc c'est un voisinage très proche de 0 donc ln de x c'est comment il est donc son signe il est négatif ou x نتاعي بالطبيعه بما ان نخدم في 0 plus il est positif fois négatif donc c'est le produit doit être négatif donc x ln de x au voisinage de 0 plus est bien négatif limite نتاعو donc قلنا هي شنو donc هي 0
donc ça doit être un 0 moins. Donc moins 2 sur 0 moins, donc qu'est-ce que ça donne? Ça donne donc plus l'infini, une application donc directe de la formule هذيا, donc constante sur 0 est égale à l'infini. Voilà.